أزول مرحبا يسون تواليم أضفسين سكسو فان ذا خدمة الخضرة فرميد أتواليم أمكي الخدمة. مساء الخير عليكم كاع فيا. شوفوا الفيديو، شوفوا واش درت اليوم. هيا نديكم المزيرة تاعي ولا البحيرة تاعي هكذا في مزيرة السكين هاديك سمي كوذين اللفت كما نطوث كنت وريها اللوفيان تزوغنت كي تزوغت فوالا. هاديك صاغ يذون ثورا كان اللفت اكي كتولي عقلي فازن اتكسر اللفت تاني شكيت الله يبارك وخدمني غير زريعة كيما قلت ذي ثمور. تشوفوا اللفت اللي راني نحي فيها. هاي لو الزريعة جبتها من البلاد. كنت يبغون توالي عروس شو يخدم عروس يخدم خسر ذاكي يعني تاخد لي برودوي كيك وعروس نعمك يعني ماشي الحاجة تقدر. معليش إلا القيس إلا تبقى نصنفك الحقيس راني ريتش الحقيس ولا تفرمي توالي أم كتخدم اللفتاكي أكنا واغ سخن ما تزرم أم تتسباغ. وإن شاء الله يكون يعجب فيديو. ما إلا يعجبكم وستم اللايكات والبارطاج وسلميرث مرة في الأول. ويعطيكم الصحة كاع اللي قعدوا يشوفوا الفيديو معايا وإن شاء الله يعجبكم. ما تنسونيش باللايكات والبارطاج. اللفت ماشي سهلة. دوك وصلت للدار bien sûr واسمو نحيت لها كاع اسمو التراب هذيك في البحيرة وجبتها للدار. شوفوا ورا سير بصح استقراو يفني هكا يسمس شطاح ووقتو ما قشرتهاش غير نحيت لها كاع واسمو العروقه هذيك تاعها وغسلت ولمت صغاستي قرايني وريقت السيرة كحوجة من خلان صغاس كاجني ذا كندنيا ذي برا كيفاك دورات السيرة وكذا باغن الشروة الفتاكين تجي غير شوية بوفار عجبها فرميلاني لها. الحاجة اللي لازم الصحة مثلا غتسلتنا وتحوج الوقت خير نقول الأساسة ولا الخاطر. هادي تاني نقطعهم كاع الصغار واللفت نقطعها الصغيرة تاني. اللي قعد معايا حتى دوكا ما تنسانيش باللايك وال partage. الثاني نبداو التراغ سميس قبل القرايمي اللفت باش. صاوضة تسريله مليح مليح. تزيدنت اش كيتسريله. نبدا نفور فيها. نساعدو مليح نرجع لنا القطران. حتى كي تخدمها راني غاسنا تعقين بطاطا قشرها وزمخ تمشطح داغان زغاوي مثلا البطاطا كل يوم شحال يحمل يخدم شطح هكا. درت اللفت ومن بعد بطاطا ومن بعد هذوك اسمه القالب تعمرت، نخليه حتى يذوب هذا باش نزيد نحطو من فوق، وحطيته يتفور. ومن طون راني ندير في الطعام سويه كيس الخساق سره فنجح هذيك. الطريقة تاعي نحطو ديك يرتاح شوية باش يشرب الماء هذاك. هذه هي الطريقة تاعي. مرة ثانية يكاو ثلاثة ادي فور. كسكسيه كسفوره سناتيكال من بعد مزوارو موصل مع الملح حيت الدوامان، وبعد ترجع صراحة يسو كمان، من بعد أثرا قد عاود كسناتيكال ومن بعد ارتفع السخلطة الخضراني يقد هذا نوع أسرغ زيت وزمور كل يوم كيحمل ولا وين يترن اللفت خلان ولا يترن شطاح. وداغن السكسوية كيما تسميس إكذا يغيري فلفل نفصل كل يوم أشد حمل نكمل وكيما لا ضرسين نلفتيك سكسون يتخدم راسك ان شاء الله اكون يعجب. اثنا عمرض ذاكين الكينين نحمل الخدمة اللفت خلان اني غاس الزيت وندي قيمني كودي ميتسورا كان فينا اعطيكم الصحة وثم مرة في الاول اتاك ثياب اكون جا الخير.